گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ سینٹ پیٹرزبرگ مائننگ یونیورسٹی ءِ تر ءُ تاب کتگ۔ اے نیام ءَ آئی ءَ گوشتگ کہ روس ءِ دیمروی یک قابل فخر مثالے، ہمے وڑا اے یونیورسٹی ءَ ہم تحقیق ءُ انجینئرنگ ءِ پڑ ءَ میان استمانی سطح ءِ سرا یک نمایاں مقام ایر کنت۔ آئی ءَ گوشتگ روس ءِ تجربہ ءَ چہ پاکستان ءَ دربرگ لوٹیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیر دستی ءَ پیرکوہ ڈیرہ بگٹی آبپاشی منصوبہانی پیش رفت ءِ چار ءُ ٹپاسی دیوان برجم دارگ بیتگ۔ سیکرٹری پی ایچ ای ڈیپارٹمنٹ عمران خان گچکی ءَ دیوان ءَ بریفنگ داتگ۔ منصوبہ ءِ قابل عمل فعال جوڑ کنگ ءِ واستہ محکمہ پی ایچ ای ایس اینڈ ای ءَ منظوری داتگ۔ کوئٹہ ءِ سریاب روڈ ءِ بلوچستان پل ءِ جہلگ ءَ نالیانی ڈھکن نہ بوگ ءِ سبب ءَ گٹر ءِ آپ دگانی سرا تالان ءَ، چرشی ءَ ٹریفک ءِ روانی اثرمند بیتگ۔ شہریاں لوٹ کتگ کہ نکاسی آپ زوت گہتر کنگ بہ بیت دانکہ ٹریفک ءِ نظام بحال بہ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ تیوگیں صوبہ ءِ پولیس ءُ لیویز چیک پوسٹانی سرا رشوت طلبی ءُ سامان ترسیل ءِ آڑوکی شکایت ءِ سرا ترندی ءَ نوٹس زوران ءَ وت کاروائی کنگ ءِ کڈنی داتگ۔ بلوچستان حکومت ءِ ربالکار شاہد رند ءِ ردا سروزیر ءَ بد انتظامی ءُ کرپشن ءِ ہلاپ زیرو ٹالرنس پالیسی اپنائینگ ءُ درستیں ڈویژنل کمشنرز ءُ ڈی آئی جیز ءَ چیک پوسٹانی سرا ترندیں نگرانی ءِ فرمان داتگ۔ کوئٹہ ءُ آئی ءِ کش ءُ گورا موسم ہشک ءُ جمبر ءُ ساچان بیگ ءِ گمانی۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ زرباری دمگ ءَ گرم ءِ ترندی برجاہیں۔ ژوب، موسی خیل، بارکھان ءُ آئی ءِ کش ءُ گورا مروچی گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان اِنت، چشکہ ژالہ باری ہم بیت کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ناشرکار ءَ عبرتناک شکست دئیں۔ مزن وزیر ءِ چیر دستی ءَ امن ایمنی جاورحال ءِ درگت ءَ اسلام آباد ءَ جائزہ دیوان بیتگ۔ دیوان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ناشرکاری ءَ چہ جڑ ءَ ہلاس کنگ ءِ واستہ جنگ برجاہ اِنت۔ درستیں ادارہ ءُ صوبہ ناشرکاری ءَ ہلاس کنگ ءِ کوشست کنگ ءَ اَنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ بیپار ءِ بندات ءَ تیزی ءِ رجحان اِنت۔ اولی سیشن بندات بوگ ءَ گوں 100 انڈیکس ءَ 487 پوائنٹ ءِ گیشی بیتگ۔ آئی ءَ پد 100 انڈیکس 1,17,388 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ کراچی ءَ ہیٹ ویو ءِ الرٹ شنگ بیتگ۔ اے نیام ءَ روچ ءِ وہد ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت معمول ءَ چہ 4 ءَ بگر 6 ڈگری سینٹی گریڈ گیش بیگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا 20 ءَ بگر 23 اپریل ءِ نیام ءَ کراچی ءَ ہیٹ ویو ءِ گمان اِنت۔ گیش ءَ چہ گیش درجہ حرارت 40 ڈگری داں شت کنت۔